سائين منهنجا هڪڙي ملڪ جو بادشاهه ۽ بادشاهه جي ڌيء شهزادي هڪ چڪر پنهنجي پيء کي چوڻ لڳي ته بابا سائين مون کي هڪ پر کپن ٿا ڪيئن به ڪري مون کي پر هٿ ڪري آڻي ڏي اڏرڻ وارا پر مون کي کپن ٿا شهزادي بادشاهه جي ڌيء هجي به هڪڙي دادلي ڌيء هجي ۽ شهزادي ضد ڪرڻ لڳي ۽ پنهنجي پيء کي چوڻ لڳي ته بابا ڪنهن به حالت ۾ مون کي اڏرڻ وارا پر کپن پر مون کي آڻي ڏي. سو بادشاهه چوڻ لڳو پنهنجي ڌيء کي ته بابا هاڻي اهي پر ڪٿي ملندا جو آئون توکي ڳولي آڻي ڏيان ۽ اهي پر ڪٿي ملندا ئي ڪونه تون اهو ضد نه ڪر ٻي ڪا شيء گهر ته توکي آئون ڏيان باقي هاڻي پر ڪٿي ملندا. سو شهزادي مڃي ئي نه شهزادي ضد ڪرڻ لڳي چوڻ لڳي ته نه بابا کپن ته مون کي صرف پر کپن. هاڻي بادشاهه چوڻ لڳو پنهنجي ڌيء کي ته بابا هاڻي تون ٻيو ڪجهه گهر توکي ڏيان هاڻي پر ڪٿي ملندا؟ شهزادي چوڻ لڳي پنهنجي پيء کي ته بابا جيڪر پر مون کي نه مليا، پر مون کي ڪٿان آڻي نه ڏنئي اڏڻ وارا ته پوء آئون پنهنجو پاڻ کي ماري ڇڏيندس. بادشاهه جڏهن اها ڳالهه ٻڌي سندس ڌيء شهزادي جي سو بادشاهه چوڻ لڳو ته بابا ائين نه ڪر آئون ڪوشش ڪريان ٿو من اهي پر ملي وڃن. سو هاڻي ڌيء پنهنجو پاڻ کي مارڻ ٿي چاهيو، سو هاڻي بادشاهه ان کي ماٺ ڪرايو، سو چوڻ لڳو ته پر توکي آئون آڻي ڏيندس. سو هاڻي ٻئي ڏينهن بادشاهه چوڻ لڳو وزير کي ته وزير ڳالهه ٻڌ پنهنجي بادشاهي ۾ وڃي پڙهو گهماء ته اهي پر ڪير آڻي ڏي ان کي آئون مالا مال ڪري ڇڏيندس، انعام ڌن دولت جام ڏيندس. ڪو به وڃي شهزادي جو ضد آهي هاڻي اهي پر ڪو به آڻي ڏيندو ته ان کي آئون مال ملڪيت جام ڏيندس وڃي پڙهو گهماء. سو هاڻي وزير آيو انهيء بادشاهي ۾، سندس بادشاهه جي بادشاهي ۾، ڳوٺ ۾ آيو اچي پڙهو هڻڻ لڳو. سو هاڻي پڙهو ڏياري ۽ وزير ۽ سپاهي نوڪر سي ته هليا آيا بادشاهه وٽ بادشاهي ۾. سو بادشاهه کي وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت پڙهو آئون هلرائي آيو آهيان. هاڻي انهيء ڳوٺ ۾ هڪڙو ڇوڪرو هو تمام غريب. نوجوان ڇوڪرو تمام غريب هو ۽ ان جو پيء هڪڙو هو، ماء هئي ڪونه. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو پنهنجي پيء کي ته بابا ڳالهه ٻڌ آئون وڃان ٿو اهي پر ڳولي آڻي ڏيندس. ڇوڪري جو پيء چوڻ لڳو ته بابا پر ڪٿي ڳوليندين توکي پر اهي ملندا سهي. سو ڇوڪرو چوڻ لڳو ته نه بابا آئون ڪوشش ڪندس پر ملي ويندا ۽ پر آئون آڻي ڏيندس بادشاهه کي ۽ بادشاهه پاڻ کي ڌن دولت ملڪيت تمام جام ڏيندو پاڻ غريب آهيون سولا ٿي وينداسين. سو هتي ڇوڪري جو پيء چوڻ لڳو ته بابا تنهنجي مرضي آهي جي اگر توکي پر ملي وڃي ته ڀلي تون آڻي ڏي بادشاهه کي. هاڻي ڇوڪرو اتان نڪتو. آيو سڌو بادشاهه ڏانهن. بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت آئون توکي اهي پر اڏڻ وارا آڻي ڏيندس. تو بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته ڀلي ٺيڪ آهي جي اگر تون مون کي پر آڻي ڏيندين اهي اڏڻ وارا ته پوء توکي آئون ڌن دولت ملڪيت انعام ۾ جام ڏيندس. سو ڇوڪرو چوڻ لڳو بادشاهه کي ته ڀلي ٺيڪ اهي. هاڻي ڇوڪرو بادشاهه کان موڪلائي نڪتو پر ڳولڻ جي لا. هاڻي اچي پيو ڪئين جهر جهنگ لتاڙيندو اچي پيو اچي پيو هڪ جهنگ ۾ اچي اهو ڇوڪرو داخل ٿيو. هاڻي انهي جهنگ منجهان اچي پيو هاڻي چوي پيو ته ڪٿي آئون وڃي اهي پر ڳوليان من اهي پر مون کي ملي وڃن. هاڻي اچي پيو اچي پيو انهي جهنگ ۾ هڪ آواز ٻڌڻ ۾ آيو هن کي. ڪنهن عورت جو آواز ٻڌڻ ۾ آيو سو ڇوڪرو چوڻ لڳو ته هن جهنگ ۾ عورت جو آواز اچي پيو وڃي ڏسان ته سهي جنهن طرف آواز اچي پيو سو هاڻي جنهن طرف آواز آيو پئي ڇوڪرو آيو انهي آواز طرف ڇوڪرو ڏسي ته هڪ مائي کوهه منجهان پاڻي پئي ڪڍي هاڻي کوهه منجهان پاڻي ڪڍي پئي کوهه مان پاڻي ڪڍيو چنگهندي وڃي پاڻي ڪڍيو ۽ وڻ جي پاڙ ۾ هاريندي وڃي. هاڻي وڻن جي پاڙ ۾ هاريندي وڃي، اهو پاڻي انهي کوهه مان ڪڍندي وڃي. ڇوڪري ڏٺو ۽ چوڻ لڳو ته هيء مائي خبر ناهي الئي ڪير اهي کوهه منجهان پاڻي ڪڍي پئي ۽ پاڻي ڪڍيو انهي وڻن جي پاڙ ۾ هاري پئي. وڃي ان کان پڇا ڪريان. ڇوڪرو آيو انهيء مائي وٽ، سو چوڻ لڳو ته، اي مائي ڏي خبر تون ڇا ٿي ڪرين؟ هنيء کوهه منجهان پاڻي ڪڍيو هيٺ هارين پي وڻن جي پاڙن ۾ توسان خير ته آهي؟ سو هتي اها مائي چوڻ لڳي، اڌڙوٽ عمر جي هجي، سا چوڻ لڳي ته ابا آئون ڪا عورت ڪا مائي مثلاً ڪا عام ناهيان، آئون هڪ راڻي آهيان. ڇوڪري جڏهن اها ڳالهه ٻڌي سو ڇوڪرو چوڻ لڳو ته تون هڪ راڻي آهين پوء هتي هنيء کوهه ۾ ڇا پي ڪرين؟ ۽ هنيء وڻن ۾ اهو پاڻي پي هارين انهي کوهه مان پاڻي ڪڍين پي ۽ راڻي ٿيء آخر مسئلو ڇا آهي مون کي ٻڌاء مون کي خبر ته پوي. سو اها راڻي اها مائي اها راڻي چوڻ لڳي ته ابا دراصل مسئلو هي آهي. هڪڙي بادشاهي اسان جي هئي ان ۾ آئون راڻي هيس مڙس منهنجو گذاري ويو هليو ۽ منهنجو پٽ شهزادو بادشاهي سنڀاليندو هو ۽ آئون راڻي هيس ۽ منهنجو پٽ شهزادو. سو هاڻي اسان وٽ هڪ چڪر آيو جادوگر. سو هاڻي آيو جادوگر سو جادوگر چوڻ لڳو منهنجي پٽ شهزادي کي آئون به اتي ويٺي هجان ته شهزادا صاحب توکي هڪ انوکو جادو توکي آئون ڏيکاريان ٿو. سو منهنجو پٽ شهزادو چوڻ لڳو انهي جادوگر کي ته پوء جادو تنهنجو ڏيکار ڪهڙو آهي انوکو جادو. سو هاڻي اهو جادوگر چوڻ لڳو منهنجي پٽ شهزادي کي ته هتي آئون اهو جادو نه ڏيکاريندس تون هل جهنگ ۾ توکي ڏيکاريندس. سو هتي مون انڪار ڪيو، مون منهنجي پٽ کي چيو ته بابا تون ائين نه ڪر، هي جادوگر خبر ناهي الئي ڇا ڪري انهيء جهنگ ۾، تون نه وڃ ۽ جادو آهي ته هتي ڏيکاري نه. سو هتي جادوگر چوڻ لڳو ته هيء جادو به آهي اهڙو هن محل ۾ نه ڏيکاريو ويندو، صرف جهنگ ۾ ڏيکاريو ويندو. سو هتي شهزادو چوڻ لڳو، تون به هل، آئون به وڃان ٿو، تون به هل. سو ماء چوڻ لڳي ته ابا هاڻي جيڪر تون وڃين ٿو جهنگ ۾ جادو ڏسڻ هن جادوگر جو، پوء توسان گڏ آئون به هلان ٿي. سو هاڻي آئون ۽ منهنجو پٽ ۽ ڪجهه سپاهي هئا، ٽي چار، ۽ هي جادوگر آياسين اتي ئي هن جهنگ ۾. سو هاڻي جادوگر اتي کلڻ لڳو، سو جادوگر چوڻ لڳو ته آئون اوهان کي ليکو ڏيئي، دوکو ڏيئي هتي وٺي آيو آهيان، هاڻي آئون اوهان کي نه ڇڏيندس، آئون دراصل اهڙو جادو ڪندس ۽ اوهان جي بادشاهي تي راڄ حڪومت آئون ڪندس. سو هاڻي جادوگر چالباز نڪتو، سو جادوگر پنهنجي جادو جي ذريعي جيڪي به اسان جا سپاهي هئا، گڏ جيڪي آيا، انهن کي هڪ وڻ ڪري ڇڏين، سڀني کي وڻ ڪري ڇڏين. ۽ منهنجي پٽ شهزادي کي به هن وڻ بڻائي ڇڏيو. سو هاڻي مون کي ڪجهه نه ڪيائين، سو مون کي چوڻ لڳو ته راڻي تون هتي ئي ويهه انهيء کوهه وٽ، ۽ انهيء کوهه منجهان پاڻي ڪڍي هن جيڪي مون وڻ بڻايا آهن، هن سپاهين کي ۽ تنهنجي پٽ کي، تون انهن کي پئي پاڻي ڏي، جي اگر پاڻي نه ڏيندين ته هيء مري ويندا. ۽ جادوگر اسان سان اهڙي ڪئي، سو هاڻي انهيء ٽيم کان وٺي آئون اتي آهيان ۽ وڻن کي پئي پاڻي ڏيان. هاڻي وڻ ڪونهي آهن ته هي شهزادو منهنجو پٽ آهي ۽ ٻيا هي سپاهي آهن، هاڻي وڻ پي وڻن کي به پاڻي ڏيان. هاڻي جادوگر ايترو ڪجهه ڪري سو ته هليو ويو، اسان جي بادشاهي ۾ راڄ پيو ڪري، بادشاهي پيو ڪري. هاڻي اسان جي ڪهاڻي اها آهي. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو راڻي کي ته راڻي اوهان سان ته ڏاڍو خراب ٿيو، تمام غلط ٿيو. ڇوڪرو چوڻ لڳو انهيء راڻي کي ته راڻي تون پريشان نه ٿيء، انهيء جادوگر کي سبق آئون سيکاريندس، اوهان کي آئون صحيح ڪندس. سو راڻي چيو انهيء ڇوڪري کي ته پوء تنهنجون مهربانيون جي اسان جي بادشاهي وري صحيح ڪندين، انهيء جادوگر کي سزا ڏياريندين. هاڻي ته ڇوڪرو پڇا ڪرڻ لڳو انهيء راڻي کان ته راڻي ڏي خبر تو اهي اڏڻ وارا پر ڪٿي ڏٺا آهن يا نه؟ ڇوڪرو به پنهنجي ڪم جي باري ۾ پڇا ڪرڻ لڳو راڻي کان. سو راڻي چوڻ لڳي انهيء ڇوڪري کي ته پٽ مون اهي پر ناهن ڏٺا پر منهنجي پٽ شهزادي کي انهي باري ۾ خبر اٿئي، پر هاڻي منهنجو پٽ وڻ ٿيو پيو آهي، جي اگر تون اسان کي صحيح ڪندين، انهي جادوگر کي ختم ڪندين ته پوء منهنجو پٽ شهزادو توکي انهي پرن جي باري ۾ ٻڌائيندو. سو هاڻي ڇوڪري جو به ڪم ٿيڻ وارو هجي هتان، سو هاڻي ڇوڪرو انهي راڻي کان اتان موڪلائي نڪتو هنن جي بادشاهي ڏانهن. هاڻي هلندو ڦرندو، هلندو ڦرندو، پنڌ به تمام پري هجي، هاڻي آيو هڪ وڻ جي هيٺ ويهي رهيو، ٿڪي پيو. سو هاڻي لڳو اتي آرام ڪرڻ ته ايتري ٽيم ۾ هڪ نانگ اتان آيو. هاڻي نانگ آيو، ڇوڪري جي اک کلي، سو نانگ کي ڏسڻ لڳو ته اتي نانگ ڳالهائڻ لڳو. نانگ جڏهن ڳالهائڻ لڳو ته ڇوڪرو چوڻ لڳو ته اي نانگ تون ڳالهائين ٿو؟ نانگ چوڻ لڳو ته آئون دراصل نانگ ناهيان، آئون انسان آهيان، جنهن ڪم جي لاء تون نڪتو آهين انهيء شهزادي جو آئون وزير آهيان ۽ دراصل انهي جادوگر مون کي نانگ بڻائي ڇڏيو، ان جو ڪو ڪم مون نه ڪيو ۽ انهيء جادوگر مون کي نانگ بڻائي ڇڏيو. هاڻي آئون توسان گڏ هلندس، تنهنجي مدد ڪندس. هاڻي اهو وزير انهي شهزادي جو، انهي راڻي جو، ان کي به جادوگر نانگ بڻائي ڇڏيو. هاڻي ڇوڪرو ۽ نانگ ٻئي ٿي ويا. هاڻي اچن پيا نانگ اهو وزير وٺيو پيو اچي انهي ڇوڪري کي انهي بادشاهي ۾. هاڻي اچي بادشاهي جي ويجهو پڳا ان ۾ داخل ٿيا ته بادشاهي سڄي غائب ٿي وئي. بادشاهي سڄي غائب ٿي وئي ته هتي نانگ به غائب ٿي ويو. ڇوڪرو حيران ٿي ويو. ڇوڪرو چوڻ لڳو ته هيء ڇا ٿي ويو؟ هيء ڇا ٿي ويو؟ هي بادشاهي ڪيڏانهن ويلي؟ هي نانگ مون سان گڏ هو وزير هي به الائي ڪيڏانهن ويو هليو. سڄو پوٺو ميدان ٿي ويو. ته اتي هڪ وڏي اهڙي آفت نڪتي، جن جنات وانگران وڏي آفت نڪتي، سو اچي هني کي ڌڪ هنيو ڇوڪري کي، ڇوڪرو وڃي اتي بيهوش ٿي ڪريو، بيهوش ٿي ڪريو ۽ جڏهن هوش سنڀالين ته الائي ڪهڙي جڳهه ۾ اچي نڪتو. هڪڙي کنڊر ۾ هڪڙي غفا ۾ اچي ڇوڪرو نڪتو، سو ڇوڪرو اتي اٿي ويهي رهيو ۽ چوڻ لڳو ته هي آئون وري ڪٿي پڄي ويس ۽ نانگ به الائي ڪيڏانهن ويو اهو وزير ۽ اها بادشاهي به الائي ڪيڏانهن وئي آئون ڪنهن کنڊر ۾ اچي ويو آهيان. هاڻي ڇوڪرو انهي کنڊر ۾ رستا هجن هلندو وڃي هلندو وڃي. هاڻي ڇوڪرو آيو هڪڙي روشني چمڪي پئي انهي کنڊر ۾. هاڻي آيو انهي روشني جي ويجهو ڏسي ته اتي تمام جام خزانو پيو هجي. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو ته خزانو، سون، زيور، هيرا موتي تمام جام آهن، وڃي کڻان منهنجي غربت ختم ٿي ويندي. سو هاڻي ڇوڪرو اتان هلڻ لڳو. هلڻ لڳو انهي خزاني ڏانهن ته اتي اهو ساڳي نانگ اهو وزير اچي ويو. سو اهو نانگ اهو وزير چوڻ لڳو انهي ڇوڪري کي ته اي ڇوڪرا تون نه وڃجي هيڏانهن اهي هيٺ ڏس نانگ ويٺا آهن چار پنج. توکي کائي ۽ ماري ڇڏيندا. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو انهي نانگ انهي وزير کي ته اڙي تون اچي وئين؟ سو نانگ اهو وزير چوڻ لڳو ته ها آئون اچي ويس. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو ته پوء هي آخر ڇا مسئلو آهي، هي خزانو، هي نانگ هيٺ ۽ بادشاهي غائب ٿي وئي، تون به غائب ٿي وئين، آخر مسئلو ڇا آهي؟ سو اتي اهو نانگ اهو وزير چوڻ لڳو ته هي سڀ ڪم آهيون پاڻ انهي بادشاهي ۾، هي سڀ ڪم انهي جادوگر جا اٿئي. هاڻي جيئن پاڻ اندر ڍرون پيا، داخل ٿيون پيا، اهي سڀ ڪم جادوئي علم آهي انهي جادوگر جو. هاڻي تون اهو خزانو نه کڻجان، هن ۾ نانگ ٻيا به جام ويٺا آهن، توکي کائي ويندا. هي سڀ چال چلي لئي انهي جادوگر جي. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو انهي نانگ وزير کي ته پوء ڀلا ٻڌاء اهو جادوگر ملندو ڪٿي؟ سو نانگ اهو چوڻ لڳو ته هل، توکي فلاڻي هنڌ وٺيو ٿو وڃان، اتي جادوگر ويٺو آهي. سو هاڻي اهو نانگ اهو وزير انهي ڇوڪري کي اتان ورتو اڳيان نانگ هجي پويان ڇوڪرو هجي هاڻي هلندا هلندا اچن پيا سو هاڻي آيا هڪ ڪمرو هجي سو هاڻي نانگ وزير اهو چوڻ لڳو هيء ڪمرو اٿئي انهيء جادوگر جو وڃي اندر داخل ٿيء ۽ ڏس جادوگر آهي يا ڪونهي سو هاڻي ڇوڪرو اندر آيو انهي ڪمري ۾ داخل ٿيو ڏسي ته جادوگر ننڊ پيو هجي ۽ جادوگر جي جادوئي ڇڙي لٺ اها پاسي ۾ پئي هجي. هاڻي ڇوڪري ايترو ڪجهه ڏٺو، ڇوڪرو ڏسي ۽ وري ٻاهر هليو آيو. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو انهي نانگ وزير کي ته ڳالهه ٻڌ، جادوگر ننڊ پيو آهي ۽ هن جي جادوئي لٺ پاسي ۾ پئي آهي. سو هاڻي اهو نانگ وزير چوڻ لڳو انهي ڇوڪري کي ته تون هيئن ڪر، موقعو تمام ڀلو آهي، جادوگر ننڊ پيو آهي، هن جي جادوئي لٺ تون کڻي اچ. سو هاڻي اهو ڇوڪرو آيو اندر، جادوگر ستو پيو هجي، جادوئي لٺ کڻي آيو ٻاهر. سو هاڻي نانگ چوڻ لڳو انهيء ڇوڪري کي ته تون تمام پري هليو وڃ، لڪي ويهي رهه. هاڻي اندر آئون وڃان ٿو، آئون نانگ يا وڃان ٿو اندر انهيء جادوگر کي ڏنگيان ٿو، چڪ ٿو هڻان، جيئن اهو مري ويندو ۽ جادوئي لٺ هن وٽ آهي ڪونه ڪجهه نه ڪري سگهندو. سو هاڻي نيٺ ڇوڪرو اها جادوئي لٺ انهيء جادوگر جي کڻي ٿيو پري ڪٿي روانو وڃي لڪي ويهي رهيو. هاڻي اهو نانگ وزير آيو اندر، ڏٺئين ته جادوگر ننڊ پيو آهي. وڃي انهيء جادوگر کي ڏنگ هنيائين. ڏنگ هنيائين ته جادوگر اٿيو. سو چوڻ لڳو ته مون کي نانگ کائي ويو ليو، منهنجي جادوئي لٺ آهي ڪٿي؟ هاڻي هتي هتي جادوئي لٺ ڳولڻ لڳو ته جادوئي لٺ هن کي نه ملي. سو اتي ئي اتي مري ويو. جڏهن جادوگر مئو ته جادوگر جو جيڪو به جادو ٿيل هو سو سڀ ختم ٿي ويو، اتي بادشاهي محل اچي ويو ۽ اها راڻي به اچي وئي ۽ اهي شهزادو جيڪي وڻ ٿيل هئا سپاهي سي به اچي اتي حاضر ٿيا. راڻي چوڻ لڳي، اهو شهزادو چوڻ لڳا انهي ڇوڪري کي جيڪو وزير نانگ ٿيل هو سو به صحيح ٿي ويو سو چوڻ لڳا ڇوڪرا تنهنجون مهربانيون تو تمام ڀلو ڪم ڪيو اسان کي انهي جادوگر منجهان جان ڇڏائي. سو هاڻي ڇوڪرو چوڻ لڳو انهي راڻي کي انهي شهزادي کي ته چلو صحيح آهي اوهين صحيح ٿي ويا اوهان جي بادشاهي صحيح ٿي وئي جادوگر مري ويو هاڻي هيئن ڪريو مون کي انهي پرن جو ڏس ڏيو اهي اڏرڻ وارا پر آهن ڪٿي؟ سو شهزادو چوڻ لڳو ته ها مون کي ان پرن جي خبر آهي فلاڻي هنڌ تون هليو وڃ ٿورو گهڻو پنڌ آهي اتي تون هليو وڃ اتي آهي هڪڙي ندي ان ندي جي راڻي آهي ان راڻي وٽ هليو وڃ تون ۽ انهي راڻي کي چئجان اهي پر انهن وٽن توکي ڏيندي. سو ڇوڪرو انهن کان موڪلائي ٿي هاڻي اچي پيو انهي ندي جي راڻي ڏانهن. هاڻي پنڌ ڪندو هلندو هلندو ڪئين علائقا لتاڙيندا ڪئين ڳوٺ لتاڙيندو اچي انهي ندي تي پڳو. هاڻي هيڏانهن هوڏانهن ڳولڻ لڳو ندي تي هجي ڪير ئي نه ٿورو اڳيان آيو سو ڏسي ته هڪ عورت روئي پئي پاڻي جي وچ تي ويهو. هاڻي پاڻي جي وچ تي ويهو روئي پئي، سو ڇوڪرو چوڻ لڳو ته هيء عورت پاڻي جي وچ تي ويهو روئي پئي لڳي ٿو ته ندي جي راڻي اها ئي آهي. سو هاڻي ڇوڪرو آيو، ڳالهائڻ لڳو، چوڻ لڳو ته اي مائي، اي عورت، ڇا تون نديء جي راڻي آهين؟ سا چوڻ لڳي ته ها آئون نديء جي راڻي آهيان. سو ڇوڪرو چوڻ لڳو جي اگر تون نديء جي راڻي آهين پوء تون روئين ڇو پئي؟ سو اها راڻي نديء جي چوڻ لڳي ته آئون ان جي ڪري رويان پئي ته منهنجو هڪ جادوئي پٿر هتي ٻاهر مون ڪڍي رکيو سو هڪ باز آيو جهو ڏئي هتان کڻي ويو ۽ هن طرف ويو آهي تنهن جي ڪري آئون رويان پئي. سو هتي ڇوڪرو چوڻ لڳو نديء جي راڻي کي تون نديء جي راڻي آهين ۽ اهو پٿر ويو هليو اهو تون ته حاصل ڪري سگهين ٿي تون آخر ڇلا پئي روئين تون حاصل ڪري سگهين ٿي. سو نديء جي راڻي چوڻ لڳي انهيء ڇوڪري کي ته دراصل سڄو ڪم سڄو علم منهنجو انهيء جادوئي پٿر ۾ آهي انهي کان سواء آئون ڪجهه نٿي ڪري سگهان تنهن جي ڪري آئون روئان پئي. سو ڇوڪرو چوڻ لڳو تون پريشان نه ٿيء تون اتي ئي ويهه آئون وڃان ٿو انهيء بانس کان اهو جادوئي پٿر کڻيو ٿو اچان تنهنجو. سو هاڻي ڇوڪرو نڪتو انهي بانس جي تلاش ۾ سو هڻندو هڻندو نيٺ هڪ علائقي ۾ اچي پڳو سو ڏسي ته اتي بانس ويٺو هجي ان جي آکيري تي ۽ اهو آکيري تي جادوئي پٿر معنيٰ رکي ڇڏين اتي. سو هاڻي ڇوڪرو آيو اچي انهي وڻ کي پوء ڌونڌاڙا ڏيڻ لڳو وڻ کي جام اچي لوڏين سو اتي انهي آکيري ۾ انهي بانس جا بيدا پيل هئا. سو باز چوڻ لڳو انهي ڇوڪري کي ته اي ڇوڪرا تون ڪرين ڪرين ڇا ٿو انهي وڻ کي لوڏا نه ڏي منهنجا بيدا ڪري پوندا ۽ ٽٽي ويندا تون ائين نه ڪر. باز هيٺ لهي آيو. سو ڇوڪرو چوڻ لڳو تو وٽ جيڪو جادوئي پٿر آهي تون کڻي آيو آهين اهو مون کي ڏي جي اگر نه ڏنئي ته انهي وڻ کي آئون ڌونڌاڙا ۽ لوڏيندس ايترو جو تنهنجا بيدا ڪري پوندا. سو باز چوڻ لڳو انهي ڇوڪري کي ته هائو توکي جادوئي پٿر ڏيان ٿو تون وڻ کي نه لوڏ. سو نيٺ باز ويو اهو جادوئي پٿر کڻي انهيء ڇوڪري کي ڏنو. ڇوڪري اهو جادوئي پٿر کنيو. هاڻي پٿر کڻي انهي باز کان ٿي سڌو آيو ان ندي جي راڻي وٽ ۽ انهي ندي جي راڻي کي اهو پٿر ڏنو. سو ندي جي راڻي ڏاڍي خوش ٿي سا چوڻ لڳي انهي ڇوڪري کي ته جيڪو گهر توکي آئون ڏيان. سو اهو ڇوڪرو چوڻ لڳو انهي ندي جي راڻي کي ته تون هيئن ڪر، جيڪي اڏڻ وارا پر آهن نه، سي مون کي کپن ٿا، مون کي ڏي، آئون انهيء جي لاء نڪتو آهيان. سو هتي اها نديء جي راڻي انهيء ڇوڪري کي چوڻ لڳي ته تون انهي اڏڻ واري پرن کي ڇا ٿو ڪرين؟ سو هتي انهي ڇوڪري سڄي ڳالهه، سڄي حقيقت ڪري انهيء نديء جي راڻي کي ٻڌائي ته هي مسئلو آهي، تنهن جي ڪري مون کي اهي پر کپن ٿا ۽ بادشاهه مون کي انعام ڏيندو، ملڪيت ڏيندو، تنهن جي ڪري هيڏا پنڌ هيڏا ڪشالا ڪيا اٿم. سو ندي جي راڻي چوڻ لڳي ته بلڪل تو منهنجي مدد ڪئي توکي آئون اهي پر ڏيان ٿي اڏڻ وارا. سو ندي جي راڻي پنهنجي جادو جي علم جي ذريعي اهي پر حاضر ڪيا ۽ اهي پر ڏنا انهي ڇوڪري کي. هاڻي انهي ڇوڪري اهي پر کنيا هاڻي اچي پيو هلندو هلندو نيٺ اچي پنهنجي بادشاهي ۾ پڳو. هاڻي آيو بادشاهه جي درٻار ۾ اچي پيش ٿيو، شهزادي به موجود هجي، سپاهي وزير سڀ موجود هجن، سو هاڻي پر به هن وٽ موجود هجن، سو پر کڻي اچي بادشاهه کي ڏني، بادشاهه کي چوڻ لڳو ته بادشاهه سلامت! جيڪو توهان چيو سو آئون ڪري آيس، هيء پر توهان جي لاء اڏڻ وارا آئون کڻي آيس، توهان ڏيو شهزادي کي. سو بادشاهه ڏاڍو خوش ٿيو. بادشاهه چوڻ لڳو انهي ڇوڪري کي ته تون واقعي ڪنڌار بهادر آهين ۽ پر اڏڻ وارا تو آڻي نه تو منهنجي ڌيء شهزادي جو ضد پورو ڪيو. سو نيٺ بادشاهه اهي پر کڻي سندس ڌيء شهزادي کي ڏنا ۽ چوڻ لڳو ته بابا هيء تنهنجو ضد پورو ٿيو، هيء وٺ اڏڻ وارا پر. سو هاڻي شهزادي اهي پر کنيا، شهزادي ته پر کڻي هلي وئي پنهنجي ڪمري ۾. سو هاڻي بادشاهه ڪافي ڌن دولت ملڪيت انهيء ڇوڪري کي تمام جام ڏني. سو بادشاهه چوڻ لڳو ته تون ڪم ڪري آيو آهين، منهنجي شهزادي کي اڏڻ وارا پر آڻي ڏنا اٿئي، هي ڌن دولت ملڪيت تمام جام وڃي کڻ ڇا ياد ڪندين؟ هاڻي انعام طور بادشاهه هن کي ڌن دولت ملڪيت تمام جام ڏني. هاڻي اهو ڇوڪرو اتان اها مال ملڪيت ڌن دولت انعام طور جيڪا ملي سا کڻي آيو پنهنجي پيء وٽ. سو پيء ان واري ڏٺو سو ڏاڍو خوش ٿيو. سو هاڻي اچي خوش ٿيڻ لڳا ته اسان وٽ پئسو ڏوڪڙ تمام جام ٿي ويو ملڪيت اسان وٽ جام ٿي وئي. سو هاڻي هنن ڪجهه بنگلو وغيره ٺهرايو ۽ ڪجهه ٻني ٻارو هتان هتان ورتائون. ۽ پوء پنهنجو جان سٺي نموني سان هلائڻ لڳا. دوستو هيء ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هيء ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري حاضر ٿينداسين نئين ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جٿي هجو آباد هجو الله حافظ.